بسم اللہ الرحمن الرحیم، تمام دوستوں کو السلام علیکم۔ آپ سب خیریت سے ہوں گے، اللہ تعالیٰ آپ کو ہمیشہ شاد و آباد رکھے۔ دوستو، ساری اج دی اس ویڈیو دا آغاز مرچ دی پنیری تو ہو رہا ہے۔ اج اسی انشاءاللہ مرچ کاشت کران گے اور تھانوں بھی مرچ دے کچھ مناظر ضرور دکھاواں گے انشاءاللہ۔ کیونکہ اسی ایک سائڈ سے پیاز لایا سی اور دوسری سائڈ سے جو مرچ کاشت کرنی ہے، انشاءاللہ اج اسی مرچ کاشت کریں گے۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ خیر۔ Thank you.
दोस्तों मिर्चा की बिजाई जी सारी इंशाल्लाह मुकम्मल हो गई है। अगर आपको ये हमारी वीडियो पसंद आए तो इसे लाइक करें, शेयर करें और कमेंट्स करें। शुक्रिया।